باخذ الازرق، احطه directly كذي. خل بزيد الماي عشان اسحب اللون من اللي already انا حاطتنهم. بزيد عليها شوي. باخذ الاخضر الغامق، بقط منه هني، سوي هني كذي، سوي نهر. الحين بهذه الفرشاة طرفها بس سوي زرع هني. باخذ هذا اللون، بعطي effect هني في البحر. الابيض في النص حق يبين لمعة الماي، ازرق في الطرف وعليه اسود. سوي هني شجرة. خلنا ناخذ اللون قطط هني، قط شجر هني، خلي الشجر بنفسجي. الشجرة الثانية بسويها بالهذا أخضر. هذه اللوحة اللي طلعت بها، ايش رايكم فيها؟